اگریچ نبشتہ کار نذیر ناصر زندہ چکاس شپ اشتا کوچ کراچی مغروری شہر سر بود من 13 گھنٹے سفرا جاندو پند کو تگت رکشائی گیپ تچکا صدرا حل بلال ہوٹلا شتا من گوستگی رندا ہوں ہمیں ہوٹلا داشتگت یہ ہوٹل من پمش کا دوست بود کہ چا لیر مارکیٹ شور و شاران چا شرط رت فیسرگی رندا عمان کونسلیٹ افیسا منی ہمانی پاسپورٹ زورتگت رسیدی داتگت رسید من کاؤنٹر داد منا گوشک بود کہ ہوٹلا ہچ کمرہ حالی نیست یک وی آئی پی کوٹھی استیں کہ ایسی ہوٹل پنے ماں اگا ہمائی لوٹے 250 کلدار باڑا بدے من گوشت صوبے دہا کوٹیا حالی کنا منا 200 کلدارے گیپتو گوشت تو دمانی واسطہ لاؤنجا ودار کا داں کے کوٹھی صاف صفائی و بیڈ شیٹ بدل کنا کے بندوبستہ کنا من لاؤنجا ودار کت منی ملاقات گو ماسٹر منظورہ بود کہ مدتیا دا ناصر باد ہائی سکولا اسسٹیت ما دمانیا نشتو گپو رب کت پدا منی کوٹھی کے تیار بود گڑا من وتی کوٹیا پہارا شتا صحبے نوہا وابا پادت کون جان شوشت وارا گوارت وتی بیگ زور چابی کاؤنٹر داتا او دیں پر ڈیفنسا عمان کونسلیٹ کارگسا پاکستانی کلرک کے استت کہ گوستگی رندا میں پجارو کی بتگت نام مبارکت منی گندگا گو منا وحشت کت گوشتی تی جوابت کت ترا لیز پاس دیگ بیت داں کے تو عمانہ سر بے ما تی پاسپورٹ عمانے وزارت الخارجیہ دیم داتک وتی پاسپورٹ حمودہ پد بجا پدا گوشتی تو وشبہتی ہے کہ تی جواب چو زودت کک ہگانا ہدا مردم سالانی سالا روان تو کائنت بلے ہچ پا ہچ من گوشت بلے منی گپ عمانے پولیس گپے عمانے پولیس من زود گندگ لوٹی مبارکہ گوشت تو دمانیا انتظار کا من روان کونسلیٹ تی حالان دیا بارے چی گوشید مبارک برزا شد او من ہمیں بلڈنگے تہی نیمگا دل گوش بتوں کہ گوستگی رندا منا چارگا وحد نرس یہ افیسہ کے من نشتگتوں اشیا سائے مردم کارے واسطہ سائے کرسی و ٹیبل مانت بلے یکی اودا نہت او دمی گو انگریزی و اردو حالتا کن دل گوشت اشا عربیہ ترجمہ کنگاہت من جس کت کے تو عربی کجا ونتک گوشتی پاکستان انگریزی و عربی انگریزی و خیریں بلے عربی پاکستان کجام جاگہ ونتک گوشتی ادا عربی مدرسہ بازاں پدا منا مبارکہ گوشت بیاتر کونسلیٹ لوٹی بلوچیت گوشتی تی جواب چا مسکتا ہت کر ترا جواز سفر بدل لیز پاس دیگ بیت کہ تی آؤٹ پاس بیت اشیا ہیو کا ہفت روچے مدت مان کنک بیت اگا ہفت روچے تہا چا پاکستان در نکبتے اشیا مدت حلاس بیت بلے تی ہیدگا شرط بزن ترا ٹکٹ دیگ نبیت ٹکٹ و بندوبست ترا وط کنگی ای پمن گرانے کاری بیت ادا منا زار گون نیست پدا توہو زانے کہ من چا مقرانا پیدا کو پدا ہدا منا چوشن سیادو حزیزی ہو نیست کہ منا زار وام بدن تو گوشے ترا ایو کا کراچی ایئرپورٹا چا مسکتا روگ لوٹی اشی مانا ہمیں بیت کہ من تربت یا گوادرہ ایئرپورٹا چا سوار بود تو نکنا ہاو بلے مارا ہمیں حکم بیت تک اگاں لیز پاس لوٹے بگوش من مبارکہ گوشاں ہمیں دمانا تیاری کا من واسکوت بلے ہی کر آئی دستی کار ہی ہونایت پمش کا من گوشت شہر لیز پاس تیار کنک بی آئیے مبارک کال کت مبارک کا پاس بنائیں اسٹمپ جات آئیے دستخط کت دیگا کاغذی سرا من دستخط کو تو منی پاسپورٹ بزا ہمیں پاس زور دیم پا گولی مارا میرداد لوگا میردادا منا دست حیران بود من میرداد دیما وتی قصہ گوشت 10,000 ضرورتیں ما دوئیں حیرانتیں دمانیہ پت کتاب نام مردم یہ گورا میردادا حاجی محمد یوسف نامہ 10,000 کلدار وام کو تو منا دا تو گوشتی ایشان جلدی مسکتا حاجی محمد یوسف دستا بدے تاکہ من بی زبان مبا مغربہ ما کراچی ایئرپورٹ آت کے اودا من $1 کو تاؤ ٹکٹ کے پرچہ کے در ملکی مردمانی واسطہ کلدار نزوراں اور ڈالر لوٹاں ٹکٹ زوٹ میرداد اجازت کو تو وطہا شتا بورڈنگ پاس گیپ دیم پا گیٹ نمبر 11
लाउंजा निंदगा मन पदा पिक्रिया कपतों के बारे ही गाम के यक्कुई दीमा रवाना पदा हमें राहा ग्वजंत के ना बारे पदा मन ई मुल्कात कना के ना या मन पा हबदी चिदाचा रवगा हूँ कराची इंटरनेशनल एयरपोर्ट डान्ने नोकी डिज़ाइन तही नीमगा गो नोकी टेक्नोलॉजिया वती दरवर वतत और नीमगा बिस्तनो हिंचे कलर टीवी जतगत पलगारिया बेकिसास पलगारत दर मुल्की अव्वली फ्लोरा रवंत ओ मुल्की मुसाफिर ग्राउंड फ्लोरा नोकी तर्जे कंवर बेल्ट के सामानानी पज्जिया मर्दम हो सवार बुत कना पदा मई जहाज़ के बोर्डिंग शुरू बुत मन दरवाजे के गजगा गो वतारा जहाज़ तहादिस मन वती सीट बेल्ट बस तो निश्तो अव्वल मार्च 1992 मन अतकगतो 16 सितंबर 1996 मन पदा वातर मशकता रव गए तो 10-15 मैं जहाज सिप्पे एयरपोर्ट आयरत जहाज़ दरवाजे के पचबुआ गो मना मस्कत होमाना दोबार वहशत को इमिग्रेशन मनवती पास दात हाँ या कंप्यूटर नचारे तो मना रसीदी दात के बांदा कोरमा बोरो रिपोर्ट का मंचा एयरपोर्ट दरत को टैक्सी वाला ये रगोश्त मना मावी लहा रवगी भले मनी गोर जार नेस्त अगा हूद जार बुत तरह दिया अगा नबूत तो हमें बेजा के उमानी बराते लोगा सर को तक टैक्सी वाला शर्रे मर्दमियत आराजी बुत उमाना ही 25 साला मजनी दीमरू ये को तगत मन नाकु नुरबख्शो गुलाम जान लोग नदीस तगता गुलाम जान हीलो नाकुआ माबेलहा लोग जोर तगत माबेला बाज दीमरूई को तगत 5 साल पेसर माबेला शाबी लोगा हबीद आदिगा लोग हिसाबी लोगता भले ही बरी अरकोजा के चम्मा कार कोत लोगता मनावती संगत दिल जाने लोग यातत भले ईशानी लोगानी किर्रो गोरा बाजे लोगे अस्तत मना असला वती मुल्की अमसायगे लोगा रवगियात बल्कि हमा नाकु नुरबश के लोगा जान 2 से रंदे तरगा पद मन मुच्चिए तहा ईशानी लोग दरगीत दरजात मोहम्मद बख्श दरत हमाया मना हमें टैक्सी वाले हमराइया नुरबख्श लोगा बोट हूदा नाकुए लोगी दरत मन गोश्त दुरुस्त पीसर टैक्सी वाले के राहाँ बेदे कि बेचारगा दीरे मन दम पर दम तर रही नगाहें आइया मन 5 रियाल दात और मन जर टैक्सी ड्राइवर दाता मोहम्मद बख्श को टैक्सी आवती लोगा शुद मादा दीरं गप को तो पदा मन गुलाम जान पोन कुत के मनी रंदा बिया नीम घंटा पद गुलाम जान मनी रंदा हत ओ मनो गुलाम जान लोगा हत के पदा मादा दीरं गप को आहा मन जुस्त को के तरह एयरपोर्ट पुलिसा नदाश तक मन गोश्त बल्कि मनी नाम कंप्यूटर मान बुत तक भले मना आउट पास गों बुत तक पुलिस मनी आउट पास जोरतगो मना रसीदी दा तगत ओ गोश्तगी के बांदा कोरमा बरो इमिग्रेशन रिपोर्ट बिका शपा मन वापतों गुलाम जान लोग शारे लोग अता नाकु नुरबख्श लोग मजने लोग यात सोहबे सरा गुलाम जाना मना वती हमराइया वादी कबीरा बोर्तगो के वती कोहने गाड़ी बहाकाने के वास्ता दातगत ओ वत नोकी गाड़ी ये जोरतगत गुलाम जाने गाड़ी बहा नबुतगत गुलाम जाना वती गाड़ी मनादा तो गोश्त मन वती वड़ा लोगा बिया मनी ड्राइविंग लाइसेंस से वक्त अंगत हस्तत पमिश्का मन द्रोइन जागा चारा को था उमाना 25 साला बाज़ें सालानी हिसाबा मजनी बिल्डिंग बस्तगत बाज़ें चार राय पोल जूट बुतगत के चार राय सरा बुर्जिया तचकिया गाड़ी gwasta ये दुमरुयो कार ट्रैफिक गीशिये सबबा ओ हमानागा चार ब्रातो गुहारा अरियक के कारा हैं ओ अरियक के वती गाड़ियां निसरा कारा रहोत चोमे मक्कुराने वड़ा नहीं के यक की कट्टित ओ दहवार हमें कट्टू कगा कुट्टित हमीशिया ब्रात नेमना में सरे पर कना तो कलागे गिरा नेमरू चमन गुलाम जाने लोगा हत को आइया मना जार हमदाद बेगा हमन दिल जाने के रश तो मनो दिल जान द दीरंग गप को सिप्पे बाजारा तरोताबा शुते दिलजान मनी फौजे ज़माना के संगतियत फौजा में अफीसा अर्दलियत भले मैं संगति यो का फौजी केफाहत डन्ना वादी अदियो माबेला सक दूरा के रवागो आहक बिबित शपा दिलजाना शामा मना दाश्त शामा पद मन गुलाम जाने लोगाहत को मना कुरमा पुलिसे गोरा रवगियत भले मनी दिलाहत मुल्को मर्दुमा चारा पदा रवा के बारे वातरी कदीबी दुमी रूचा मन नासिरबाद एक्सचेंजा फ़ोन को तो आहा मना माते गोमा गप परमात मन हाल दाता के वतारा परेशान मकाने
وش سلامتی سر بودتگا انشاءاللہ یک دروچا رند من پولیسا روان بلے شمارا پیسرا گشان کہ بندیو ما بند بان شما وتا پریشان مکنت ہائر بیت پدا من یحییٰ لوگا فون کو تو یحییٰ گوشے دل ترک بود گوشتی تو چیا ہت کے پولیسا 5 سال ہیں کہ تئی جستائیں من گوشت تو پکر مکان منی آہگا پولیس وط ساریا سایی آیا من وط آہگے اجازت دا تک گوشتی صحبی جومائیں بیا لوگا من ترا لہتے سرو سوچ کنا من گوشت شار باندہ صحبہ کایا بیگا ہمن تارو تابا شتا شفا غلام جانے لوگات کا صحبے سرا من وادی ادیا شتا باری چونت وحدہ رند من کے گاڑی ہما دمکا ہما درواز کے دپا اشتاریں بارے حیالا من کجا کجا نبر چم دروازگا بودتا عیال 6 سالہ ہما کب سر بودتا زبادی پنکا چدا سے نوکے نوارے اتکر من پنکا چدا سے نوار پیش داشت تو گوشت ای تئی واسطائیں دمی شرید نوارے من ٹیپے دپا داتگر چالو کت بلے اول ہما نوارا بیار گوڑا ترا نوکے نوارا دیا کجام نوارا ہما نوارا مجھ جیسا شرابی کون ابے ہاں نوار منی دوستے نواریں من ہائیا ندیاں بلی تئی نشانی ارجوک ای نوارا بدے ارباب گاڑیاں ادا پارک مکان سیاہیں لاگریں انڈیا والا ہے ظہیر و زبادی جاگہ اشتا تگت او منا اما جاگہ گاڑیاں اشتاری نگا نئے لگا ہت کہ سالانی سال منی گاڑیاں اشتاری نگے جاگہ ہت منا ہندی ہمیں داں کا سخت طوریں بلے منی حیال باب تئی نیمگا ہت کہ مزنی دارے پیشگاہ گندگ بوگا ہت من زانگا ہتوں کہ ہی لوگ ہما آبادیں لوگ نہیں کہ زبادی کندگاں سرازور تک مزنی آسنے ہوں دراجیہ پیشگاہ ایرت منچ گاڑی ایرت کو باب نزدیک کا شتوں ہندیا راہ پچ کو تو من تہا شتوں ہر نیمگا دارو آسن حیرت کمپانی تہی نیمگا ہوں بازیں آسن و دار تکاہت لوگ ویرانتا من پیشگاہ ترانتوں ہندی گو حیرانیا من پشتا گونت بلے خاموشت پدا پادا منا کم کما زبادی کوٹیا بر کوٹی نقشہ بدلت کنڈیا چلی نپادے پچت نپادے کرا سنگریٹی پردانے و ٹریپی و لہتے نوارے رت یک در تگیں حسیری پچت کہ باز جاگا سنگریٹا سوت کگت من شرری سرا کوٹی چارت کوٹیا وتی رنگ بدل کنان کو تو کوہنے دروشما ہت کو اشتات ما دوئیں جولے سرا نشتگتیں ما دیوال تکت داتگت بعد شہارتا ہمیں دیم لوگے بابا ہت سنگل تحتے سرا بوپے 2 سرجا یک کمبلی ترتیب ہیرت وہ کسانی ٹیبلے سرا منی اکثیرت من بچکندگا ہتوں اے میں گڈی دیدارت کہ شپے پاسیا ما دو پدو نشتگتے پدا ہمیں جون گپا بتا بچکی کے جنک کے دیدارہ کہت دوئیں وشبانت یکی دنیا وتی دلے رازاداں وتی مہراں یکی دنیا دیانت بلے من زانا میں دوئینانی گورا گپ نیست یا میں زبان وحدہ قبل جتگا من ہائی دست سرا وتی دستیر کتو گوشت منو تو ہوں وش بودتگی وشیں گپ جتگ یکی دنیا دلے راز داتگا بلے مرچی من تو 2 مسافراں کہ یکیں بس اسٹاپا پا دگا منزلانی واسطہ جتا بوگا ہاں تئی منزل ترا راست او بارے منی منزل چونے منزلی بھی پمشکا وحدہ میں زبان قبل جتگا من تو ہر 2 مسافر میں منزل جتا ہمیں درد میں دلانا ہمیں دردہ مارا پمشکا خاموش کو تک داں کے وحدے سچن بجلیت او من تو گیشتر نشت بکنے آئیے منی دستے چیرا وتی دست تر رہیں دوئیں دستانی دل ہوار کو تا لنکوک ما لنکوکا ہڑے تا او گوشت چم میں ہرس بودتا تائی ہرس گواہی دیا گا ہاں کہ تو زندگیا گو دگریا وشحال نبے ہو ہمیں درد مناچو ورو کا تہاچا ورانے من ہائی دست زور پردا تو گوشت وشیو درد 2 دس گوہاراں ہر تک وتی باریا گپ کنا من جوہد کنا کہ وش بے با بلے کئے وتی سائے کپا گو جتا بوگا پد وش بیت وتی گانی بیال کنا گرزانے گپے نہیں آئیا دیم پدی میں ٹیبلے سرا منی عکس چارے تو گوشت من تو فیصلہ کو تک وحدوں گوشید کہ شمادن دیراں یکجا بودتگے چدو پد شمارت جتا بوگی بلے جتائیے ساتا ہوں نمیران بکنے ہاو تو راست گوشے
دا کہ من تو ہمیں فیصلہ کو تک من سلیم کوثر غزل باز دوست بھی اور وحدہ گوشت دارانے آ نوار ہوں تو وطا اور تک من گشت کو جام گشتی ہما کے گشت میں خیال ہوں کسی حور کا مجھے سوچتا کوئی حور ہے من گشت سر آئینہ میرا حقص ہے پس آئینہ کوئی حور ہے گشتی میں کسی کے دستے طلب میں ہوں تو کسی کے حرف دعا میں ہوں من گشت میں نصیب ہوں کسی حور کا مجھے مانگتا کوئی حور ہے گشتی کبھی لوٹ کے آئیں انہیں پوچھنا نہیں دیکھنا انہیں غور سے من گشت جسے راستے میں قبر ہوئی کہ یہ راستہ کوئی حور ہے گشتی جو میری ریاضت نیم شب کو سلیم صبح نہ مل سکی من گشت تو پھر اس کے معنی تو یہ ہوئے کہ یہاں خدا کوئی حور ہے پدا آئیا آہستہ آہستہ وتی سر منی دل بندے سرا ہیر کوت ما دوئینا دا دیرا خاموشیا گنگریت منی ہرس آئیے کاشی ملگورا ترکن گایتا او آئیے عرص منی دل بندے پوٹا دا شر سہتیا مگریت ہاں باری چی پکر کنگاہت او من ہمیں حیالاہتوں کہ زبادی گو دگا یکیا چطور وتی زندگی گوازند کا آئیے دن دیرا پد وتی سر چسکوت پدا دیوالا تکبوت گو عرصیگی چما منا چارے تو گشت منی واسطہ سائے مردوں میں حبارت کک آئیے وتی کشے کاپیا سائے حقص دار کو تو منی دستان داد اولی عکس کے منی دیما ہاتھ گشتی شے نام ہو بے دیں یہ مسکت بنکا کارائیں دمی عکس کے چارت گشتی شے نام حق تریں یہ ایئرپورٹ کارائیں اور سمی عکس نام محسنت یہ ٹیلی کمیونیکیشن کارائیں من سائیں عکس شریع سرا چارتن تو گشت ترا کجام حقص دوست بیت آئیے بچ کندے تو گشت منا ہا ٹیمبلے حقص دوست بیت من وتی حقص چارے تو پشل بیت تو گشتی من ہا نرسیت گندے من ہچنا گشت پدا گشتی ایشانی تہا اور عکس کے تو پسند کنے من ہمایا ماں تو پتا دیا زانا من پوجا بتگا تو پمش کا ہیر پوس والا اختر عکس پسند کو تو دا تو گشت زبادی گولینا منا ہمیچو مہر داتک کے طرح چی بگوشا من ہم لوٹا کہ توگو حق ترا واشحال زندگی بگوازین مردین مہر لوٹی وحدی مہر گندیت آئیے نیمگا وطارا بار ای گپ منچا گولین مہران دستگ ارباب ارباب منی وشیانی ساحت منی جتائیے دمان منی زبادی دروشوم اندیا چمنا پچ گپتا کہ منی پشتا اشتا تگا تو منا گوستے کیدا چا حازات کنگاہت من چک جا تھا چارت ارباب تو کئے ادا چی چار گائے من وط نزانا کے کیات بلے من ہی کوٹیا کسے گار کو تک خدا بزان کے کجا بیت یہ لوگ کئیاں من جست کو یہ لوگ عربیہ چا بلوچے گورا 4 سال بیت بہازر تک منی ارباب لوگیں ارباب دکان وادی ادیا اسکولانی ہما دیمائیں یہ اسٹور انتے من ہمیں دارے ٹیبلو کباٹ شرکنا آسنے دروازک شرکنا ہر باب دکانہ بہائی کا منچا لوگا درد کو دومی لوگا یحیائی لوگا پترتوں گھنٹی جد شبت سالی جنہیں کویا دروازک پچ کت ڈنگر پوٹو پتن پونزیت منا جستے کت کیا لوٹے من گشت یحیاء ہمیں دیں گشتی ہاؤ حبہ مجلسہ بزا مہمان جا ہائیں من جس کو تو یحیاء چوکے گشتی ہاؤ من حیران بودتوں من تہا پترتوں حیران بود گشتی کجا روے من ہائیے گپ دل گوش نکو تو دیم پا مجلسہ شتوں تچان بود منا گوازیں تھی ساریا شت باب بود من کے مجلسہ پترتوں یحیاء کے را اشتا تگت یحیاء منا دست کندے تو گواہمی جنکوا گشتی تو اشیا پجا نیارے ایتے مستریں برات شوکتیں آیا بچ کندے تو گشت ہمیں جنکوے نام سارحت او یحیاء چوکت من دگا یکو دروشم دگا رنگی دیست کہ یحیاء گشت منی چوکا گونا منا مرادیے گا پیادت کہ زانا منی سر حراب راہیا کپیت زانا من سہرو بنام با دلا گشت مرادیہ بارے چونے راہیا وتی سر در کو تک کہ وڑ رنگو دروشم میں چوک ای کمپانا لوگا تر رگا او مرادیو یحیاء چوکا یحیاء دمانا مہمان جائے دب بس تو گشت تو کہ وحدی پولیسا روے ترا جستکان بکش من سور نکو تک منا چوک نیست منی سرا توار کت
کہ یحییٰ بچار کہ چونی انسانی جوڑ بودتگ جندے لوگا باری چونے چونے دروشم تر رگا ایشان وتی چوک گوشید او پدا منا سوچدند کہ وتی چوکا وتی مگوشان کی گد افضل و یاسر اگون وتی بزیں بروانا سری رائیا کسی بگندید آزاند کے شوکت چوکا وہ وتی چوکے کے کسی رنگ چو انگریز آئیں کسی میت چو غلام و ڈنگرے پوٹاں آہاں وتی گوشید دلا گوشت یحییٰ گٹا بگرو بگوش کہ اول وتیاں بچار بلے من ہچ نہ گوشت تو خاموش بودتا ورگے وحدہ من پادت کو گڑا مرادیات گوشتے تو باندھا صحبہ کرما امیگریشن بیا من ہم عمودہ کایا من بی ورگا ہمیں بہانہ کت کہ من سینڈوچ وارتک یہ سہتا دل ورگا نیت من لوگا چا درد کاؤ تچکا غلام جانے لوگات کا راہ دل زبادی حیالاں کپ کہ ایشاں وتی لوگ یلد داتگو کجا شتگا باریں کجاباں باریں زبادی زندگی چپیم بیت یحییٰ گپا من گیشتر حیران کو تگا تو حیال افضل نیمگا شتا انگت وتی سینکلے ودارا بیت بلے ہدا یحییٰ گوشید کہ پولیسا بگوش من افضل نامی چوک نیست من پولیسا بگوشن کہ من سور نکو تک یحییٰ بارے دگا چیچی گپ کوت منی گوشا نکپتا وحدی گوشتی تو قاسما اچھا جیلا پون بکن کہ منی واسطہ کمو پیسہ دیم بدے کہ من وتی پاسپورٹ و شناختی کارڈا نوک کنا دلا گوشت یحییٰ 10-20 ریالے دیگ مار گئیں بلے سوجا زبریں کہ قاسم نامادان تو سرپد نہیں کہ قاسم دیما من وتی گلین سہر بہا کتگان تو وتی وامانی دیما داتگا من ہر حسابا پولیسو ہمانے قانونا گون دیم پدیم بوگیت پمش کا دگا یکی پادا کپگ ضرورت نہت چونیا یحییٰ وش نہت کہ من آہنی لوگا بیاہاں ارکس ہمانے قانون دیما بھی وسا تو تراگاہت کہ شوکت واسطہ پولیسو قانون دیما جوابی مبیں بلے شاباش بات غلام جانا کہ یہ چیزانی پرواہ ندارگاہت برات براتے واسطہ چونکانت کہ غلام جان گومن کنگاہت لالا نوربش کو چھوک ہم وطارہ دور دارگایتا یحییٰ و ترسا چا آپا دور کو تگت یہ بیگاہا ہنگت من سنگتو پجارو کنی گورا شتا شپا لوگا ہت کا غلام جانا گوشت کہ باندھا منا کرما امیگریشن افیسر رسین او تو پدا واتر بیا اودا من وتی دیما گو زندے چکاسا کنا بارے صوب مند بانکے نبا دومی صحبہ غلام جانا منا امیگریشن سرکو تو وات واتر بود اودا من زباد دیست کہ مردمی یہ ویزا جمع کنگات کگت گشتی پولیس آئی 5 سال ہیں کہ تئی شوہاز آئیں اور تو ہنگت پولیس بلڈنگے جندہ تر رگائے من گوشت مرچی اتکگاں ہو مرچی اچھی منی زندگی حساب و کتاب شروع بیت منو زباد دا دیران گپ کو زباد وتی ویزا جمع کنگا دلگوش بود تو من مرادی انتظار نکو تو کسانی دریگے دیما پولیسی نشتگت من ہما رسید پولیس دستا داد کہ من ایئرپورٹا رستگت پولیسا رسید زور تو کمپیوٹر سرو چیر بود دمانیا پد چارتی منا و چارتی کمپیوٹر گشتی تہابیا منا پولیسا دروازگیا پترین من بنچانی سرا نشتو پولیس دگا دروازگیا پتر تو گار بود من زاند کہ من سرکار مہمانو دلا درکگی جتو منا وتی پیسلے سرا افسوس بود کہ من دوبر مسکتا چیات کو اودا ڈیسی کارگسا کارا ہتو کالونی رستگا تو چوک دیمایتا نب باری منی چی بیت اگا ایشا منی یک ثبوتی دست کپ من دا زندگوں بند بھی ہمیں دا من ہما شپے ترانگا کپتوں کہ چہ ایئرپورٹا ملا میں واسطہ گو کارگوئے جتگی سہرو الماساں کہ من اسٹرانگ روم دزدی کو تگتا وہ مدا میں واسطہ تچگائے تو من وتی پاسپورٹ ویزا کو تگت کمپنی ہفتگی چٹی زورتگت وہ شپا پی آئی منی جہازت اسٹرانگ روم کسانی بوکسیا سہرو الماس کے جتگینتا من بوکس پچکوت مندریک آرو چلومبتا ہو ہمی سہرانی تہا الماس مانت ای درست کے 278 گرامتا وتی کوٹے کسگا کتن تو کارگو مین گیٹا کے پولیس گاٹت اما یہ دیما درد کو قانون و ہمیں گشید کہ آریا کے تہاچا ڈناروت آیا پٹ بلے ماں حمودہ کاراہتے پجارو کتے پمشکا پولیسا منا تفتیش نکوت منا ہیو کا یک مزنی بیگی گونت برگیت ای منی گاڑیا ہت اصلا من وتی گاڑی بہا کتگا توی غلام جانے گاڑیت کہ منا گونت سہر من بیگا کتاؤں گاڑی چابی زور گاڑی قبل کت من چارت کے پی آئی کاؤنٹر بند بوگی امی سہتا شتوں
سور پدا وتی کوٹے کسگا کوتن تو بیگ پولیس دیما مشین نہ داد بیگ ہا دیما درات پولیس منا نپٹے کہ من ایئرپورٹ ڈریس آیا تو چو بازی رندیا ما وتی مردمانی ہمراہ با پمش کا پولیس ہمیں زان کہ بیگ دگا یکیے بھی لاؤنج کرسیانی سرا نشتوں او کوٹے کسگا چا سہر دار کوتا او بیگا کوتا شتوں بیگ توارا داد او وتی بورڈنگ پاس زور سامان وزنا شتا من پدا درد کو گود بدل کوتا ڈریس من گاڑی تا چگل داتا او پینٹ شرٹ بوتو چا امیگریشن درد کو امیگریشن منی پاسپورٹ ٹپا جات آت کو ڈپارچر لاؤنجا گیٹ نمبر 5 PIA مسافر بسا سوار بوا گیا تھا منوتی بورڈنگ پاس پیش داشت تو ہما دیما درد کو بسا سوار بوتو عبدالکریم نام بلوچی کہ منی دست چیرہ کاراحت من ایئرپورٹ اسٹاپ یارا گوشت کہ آئیا بگوش وطارہ PIA جہاز سراسر بکند عبدالکریم ہاتھ من وتی موڈ حراب کوت کہ ترا معلوم ہے من ہفت روچے چٹیا روگاؤں انگت تو دیر کو تک گشتی ایٹی میں بازیں جہاز ہیر کپیت چست بیت پمشکا من جہازانی سرا کاغدانی زورگا بودتگوں پمشکا دیر بودتگ من گشتی منی گاڑی چابیاں ای ٹیلیفون نمبر باندھا فون بکن غلام جانا بگوش بیاوتی گاڑیا بر من پدا گوشت اسٹرانگ روم میں چابی گاڑی ڈیش بورڈا ہیرا باندھا دورو چھٹیں بلی دومی شفٹ سپروائزر عبداللہ منصور ارواح دا ششو نیما کیت وہ اسٹاف بس 6:15 در کیت تو کاغذاں و چابیاں عبداللہ منصور شفٹ اسٹاپیا بدے پرائیہ انتظار مکان کہ تو بسا پشت کپے عبدالکریم دلا نجات کہ شوکتا دزی کو تگو پاکستان روگائیں ہما بوکس سور کے من در کو تگتا ہا بوکس من اسٹرانگ روم بازیں کارٹونی چیرا دا تگت ارزانیہ کسا دس نکو تک نئے من جاگیا وتی دستانی نشان ایر کو تگتا نے کے دگا ثبوت پمش کا ڈھڈتا کہ دزی انچو ارزانیہ منی سرا ثابت نبی منا ارحالا ملک یلد دیگیت کڑا اشکین دستان کول قاضی کہے بروت من ہمیں پکرا ہتوں کہ پولیسی ہت منی دستے اٹ کڑی جتان تو ڈہنا داری کوت منا بندی ویگن بسیا سوارش کوت دروازہ گش بست من ہچ گندگا نیتوں بلے زانگا ہتوں کہ بس ایئرپورٹ نیمگا روگائیں روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے